agenda tila uturu rantaj guru mubaratu ke main sponsor Halif Utim Finiroli Al Marhum Umar Adam, co-sponsor Maldives Ports Limited, Fari Hajj and Umrah Group, STO, associate sponsor Ministry of Islamic Affairs, Rayatong ke Majliyo ke Barashta Iraq Izzat member Ibrahim Shujao, digital partner Diragu, printing partner Ink Maldives, partners Maldive Gas, Timeless Builders, OLH Maldives, Mafahi Maldives, ULive, Personal Computers, Maldivian, Kavanigarang, Duas Online. Tiladummati Uturubari Atola Councila, Utim Council Goligen Korea Genda, Tila Uturu Rantaj Guru Mubaratu ke main sponsor, Halif Utim Finiroli Al Marhum Umar Adam, co-sponsor Maldives Ports Limited, Fari Hajj and Umrah Group, STO, associate sponsor Ministry of Islamic Affairs, Rayatong ke Majliyo ke Barashta Iraq Izzat member Ibrahim Shujao, digital partner Diragu, printing partner Ink Maldives, partners Maldive Gas, Timeless Builders, OLH Maldives, Mafahi Maldives, ULive, Personal Computers, Maldivian, Kavanigarang, Duas Online. Tiladummati Uturubari Atola Councila, Utim Council Goligen Korea Genda, Tila Uturu Rantaj Guru Mubaratu ke main sponsor, Halif Utim Finiroli Al Marhum Umar Adam, co-sponsor Maldives Ports Limited, Fari Hajj and Umrah Group, STO, associate sponsor Ministry of Islamic Affairs, Rayatong ke Majliyo ke Barashta Iraq Izzat member Ibrahim Shujao, digital partner Diragu, printing partner Ink Maldives, partners Maldive Gas, Timeless Builders, OLH Maldives, Mafahi Maldives, ULive, Personal Computers, Maldivian, Kavanigarang, Duas Online. Tiladummati Uturubari Atola Councila, Utim Council Goligen Korea Genda, Tila Uturu Rantaj Guru Mubaratu ke main sponsor, Halif Utim Finiroli Al Marhum Umar Adam, co-sponsor Maldives Ports Limited, Fari Hajj and Umrah Group, STO, associate sponsor Ministry of Islamic Affairs, Rayatong ke Majliyo ke Barashta Iraq Izzat member Ibrahim Shujao, digital partner Diragu, printing partner Ink Maldives, partners Maldive Gas, Timeless Builders, OLH Maldives, Mafahi Maldives, ULive, Personal Computers, Maldivian, Kavanigarang, Duas Online. Tiladummati Uturubari Atola Councila, Utim Council Goligen Korea Genda, Tila Uturu Rantaj Guru Mubaratu ke main sponsor, Halif Utim Finiroli Al Marhum Umar Adam, co-sponsor Maldives Ports Limited, Fari Hajj and Umrah Group, STO, associate sponsor Ministry of Islamic Affairs, Rayatong ke Majliyo ke Barashta Iraq Izzat member Ibrahim Shujao, digital partner Diragu, printing partner Ink Maldives, partners Maldive Gas, Timeless Builders, OLH Maldives, Mafahi Maldives, ULive, Personal Computers, Maldivian, Kavanigarang, Duas Online. Tiladummati Uturubari Atola Councila, Utim Council Goligen Korea Genda, Tila Uturu Rantaj Guru Mubaratu ke main sponsor, Halif Utim Finiroli Al Marhum Umar Adam, co-sponsor Maldives Ports Limited, Fari Hajj and Umrah Group, STO, associate sponsor Ministry of Islamic Affairs, Rayatong ke Majliyo ke Barashta Iraq Izzat member Ibrahim Shujao, digital partner Diragu, printing partner Ink Maldives, partners Maldive Gas, Timeless Builders, OLH Maldives, Mafahi Maldives, ULive, Personal Computers, Maldivian, Kavanigarang, Duas Online.
ತಿಲದೊಮ್ಮತೆ ಉತುರು ಬರಿ ಅತೊಳ ಕೌನ್ಸಿಲ ಉತಿಂ ಕೌನ್ಸಿಲ್ ಗೊಳಿಗೆನ್ ಕೊರಿಯಗೆಂದ ತಿಲ ಉತುರು ರಂತಾಜ್ ಗುರು ಆ ಮುಬಾರಾತುಗೆ ಮೇನ್ ಸ್ಪಾನ್ಸರ್ ಹಾಲಿಫ್ ಉತೀಮು ಫಿನಿರೋಳಿ ಅಲ್ ಮರ್ಹೂಮ್ ಉಮರ್ ಆದಮ್ ಕೋ ಸ್ಪಾನ್ಸರ್ ಮಾಲ್ಡೀವ್ ಸ್ಪೋರ್ಟ್ಸ್ ಲಿಮಿಟೆಡ್ ಫರಿ ಹಜ್ ಅಂಡ್ ಉಮ್ರಾ ಗ್ರೂಪ್ STO ಅಸೋಸಿಯೇಟ್ ಸ್ಪಾನ್ಸರ್ ಮಿನಿಸ್ಟ್ರಿ ಆಫ್ ಇಸ್ಲಾಮಿಕ್ ಅಫೇರ್ಸ್ ರೈಯತುಂಗೆ ಮಜಲಿಯುಗೆ ಬಾರಶ್ ದಾಯಿರಾಗ್ ಇಜ್ಜೆತ್ತಿರಿ ಮೆಂಬರ್ ಇಬ್ರಾಹಿಂ ಶುಜಾವ್ Digital partner Diragu, printing partner Ink Motives, partners Motive Gas, Timeless Builders, OLH Motives, Mafahi Motives, ULive, Personal Computers, Moldavian, Kavenigarang, Duas Online. ತಿಲದೊಮ್ಮತೆ ಉತುರು ಬರಿ ಅತೊಳ ಕೌನ್ಸಿಲ ಉತಿಂ ಕೌನ್ಸಿಲ್ ಗೊಳಿಗೆನ್ ಕೊರಿಯಗೆಂದ ತಿಲ ಉತುರು ರಂತಾಜ್ ಗುರು ಆ ಮುಬಾರಾತುಗೆ ಮೇನ್ ಸ್ಪಾನ್ಸರ್ ಹಾಲಿಫ್ ಉತೀಮು ಫಿನಿರೋಳಿ ಅಲ್ ಮರ್ಹೂಮ್ ಉಮರ್ ಆದಮ್ ಕೋ ಸ್ಪಾನ್ಸರ್ ಮಾಲ್ಡೀವ್ ಸ್ಪೋರ್ಟ್ಸ್ ಲಿಮಿಟೆಡ್ ಫರಿ ಹಜ್ ಅಂಡ್ ಉಮ್ರಾ ಗ್ರೂಪ್ STO ಅಸೋಸಿಯೇಟ್ ಸ್ಪಾನ್ಸರ್ ಮಿನಿಸ್ಟ್ರಿ ಆಫ್ ಇಸ್ಲಾಮಿಕ್ ಅಫೇರ್ಸ್ ರೈಯತುಂಗೆ ಮಜಲಿಯುಗೆ ಬಾರಶ್ ದಾಯಿರಾಗ್ ಇಜ್ಜೆತ್ತಿರಿ ಮೆಂಬರ್ ಇಬ್ರಾಹಿಂ ಶುಜಾವ್ Digital partner Diragu, printing partner Ink Motives, partners Motive Gas, Timeless Builders, OLH Motives, Mafahi Motives, ULive, Personal Computers, Moldavian, Kavenigarang, Duas Online. ತಿಲದೊಮ್ಮತೆ ಉತುರು ಬರಿ ಅತೊಳ ಕೌನ್ಸಿಲ ಉತಿಂ ಕೌನ್ಸಿಲ್ ಗೊಳಿಗೆನ್ ಕೊರಿಯಗೆಂದ ತಿಲ ಉತುರು ರಂತಾಜ್ ಗುರು ಆ ಮುಬಾರಾತುಗೆ ಮೇನ್ ಸ್ಪಾನ್ಸರ್ ಹಾಲಿಫ್ ಉತೀಮು ಫಿನಿರೋಳಿ ಅಲ್ ಮರ್ಹೂಮ್ ಉಮರ್ ಆದಮ್ ಕೋ ಸ್ಪಾನ್ಸರ್ ಮಾಲ್ಡೀವ್ ಸ್ಪೋರ್ಟ್ಸ್ ಲಿಮಿಟೆಡ್ ಫರಿ ಹಜ್ ಅಂಡ್ ಉಮ್ರಾ ಗ್ರೂಪ್ STO ಅಸೋಸಿಯೇಟ್ ಸ್ಪಾನ್ಸರ್ ಮಿನಿಸ್ಟ್ರಿ ಆಫ್ ಇಸ್ಲಾಮಿಕ್ ಅಫೇರ್ಸ್ ರೈಯತುಂಗೆ ಮಜಲಿಯುಗೆ ಬಾರಶ್ ದಾಯಿರಾಗ್ ಇಜ್ಜೆತ್ತಿರಿ ಮೆಂಬರ್ ಇಬ್ರಾಹಿಂ ಶುಜಾವ್ Digital partner Diragu, printing partner Ink Motives, partners Motive Gas, Timeless Builders, OLH Motives, Mafahi Motives, ULive, Personal Computers, Moldavian, Kavenigarang, Duas Online. ತಿಲದೊಮ್ಮತೆ ಉತುರು ಬರಿ ಅತೊಳ ಕೌನ್ಸಿಲ ಉತಿಂ ಕೌನ್ಸಿಲ್ ಗೊಳಿಗೆನ್ ಕೊರಿಯಗೆಂದ ತಿಲ ಉತುರು ರಂತಾಜ್ ಗುರು ಆ ಮುಬಾರಾತುಗೆ ಮೇನ್ ಸ್ಪಾನ್ಸರ್ ತಿಲ ಉತುರು ರಂತಾಜ್ ಗುರು ಆ ಮುಬಾರಾತುಗೆ ಮಿದಂ ಫಳಿಗೆ ಶರಫೆರಿ ಮೆಹಮಾನಕಿ ಗಾಜಿ ಬಂಡಾರನ್ ಸ್ಕೂಲ್ ಗೆ ಸೀನಿಯರ್ ಲೀಡಿಂಗ್ ಟೀಚರ್ ಇಬ್ರಾಹಿಂ ಹಬೀಬ್ ಗ್ರೂಪ್ ಮಿದಂ ಫಳಿಗೆ ಫರತಮ ಕಿಯವಾ ಬෑವರಿಯಕಿ ಬದಾಗೆನ್ ಕಿಯಂಗೆ ಗೊಫಿ ವಿಹಿಫತುಗೆ ಬ್ಯಾಂಕ್ ಹಾಲಿಫ್ ಹೋರಫುಶಿ ನೋವಿಲ್ಗೆ ಆಯಿಷತ್ ಶರ್ಫಾ فهد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فأخذتهم الصيحة مصبحين فما أغنى عنهم ما كانوا يكسبون وما خلقنا السماوات والأرض وما بينهما إلا بالحق وإن الساعة لآتية فاصفح الصفح الجميل
إن ربك هو الخلاق العليم ولقد آتيناك سبعا من المثاني وقرآنا العظيم لا تمدن عينيك إلى ما متعنا به أزواجا منهم ولا تحزن عليهم واخفض جناحك للمؤمنين وقل إني أنا النذير المبين كما أنزلنا على المقتسمين صدق الله العظيم. ಬಲಾಗೆನ್ ಕಿಯಮ್ಗೆ ಗೊಫಿ ವಿಹಿಫತುಗೆ ಬෑ ದೆನ್ ಕಿಯವಾಣಿ ಹಾಲಿಫ್ ಉತೀಮು ಫಿನಿವಾಗೆ ಅಹ್ಮದ್ ಶಿಯಾಫ್ ಶುಜಾವ್ ನಂಬರ್ ನಗ್ 4. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لئن اجتمعت الإنس والجن على أن يأتوا بمثل هذا القرآن لا يأتون بمثله ولو كان بعضهم لبعض ظاهرا ولقد صرفنا للناس في هذا القرآن من كل مثل فأبى أكثر الناس إلا كفورا وقالوا لن نؤمن لك حتى تفجر
حتى تفجر لنا من الأرض ينبوعا أو تكون لك جنة من نخيل وعنب فتفجر الأنهار خلالها تفجيرا أو تسقط السماء كما زعمت علينا كسفا أو تأتي بالله والملائكة قبيلا صدق الله العظيم. ಬಲಾಗೆನ್ ಕಿಯೊಮ್ಗೆ ಗೊಫಿಂ ವಿಹಿಫತುಗೆ ಬೆನ್ ದೆನ್ ಕಿಯವಾಣಿ ಹಾಲಿಫ್ ಪಾರಶ್ ಕಾಯಿನತ್ ಆಯಿಷತ್ ಝಾರಾ ಮುಹಮ್ಮದ್ ನಿಯಾಜ್ ನಂಬರ್ ಎನ್ನದು أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين يستحبون الحياة الدنيا على الآخرة ويصدون عن سبيل الله ويبغونها عوجا أولئك في ضلال بعيد. وما أرسلنا من رسول إلا بلسان قومه ليبين لهم فيضل الله من يشاء ويهدي من يشاء وهو العزيز الحكيم. ولقد أرسلنا موسى بآياتنا أن أخرج قومك من الظلمات إلى النور وذكرهم بأيام الله إن
في ذلك لآيات لكل صبار شكور صدق الله العظيم. ಬಲಾಗೆನ್ ಕಿಯೊಮ್ಗೆ ಗೊಫಿಂ ವಿಹಿಫತುಗೆ ಬ್ಯಾನ್ ದೆನ್ ಕಿಯವಾಣಿ ಹಾಲಿಫ್ ತಿದ್ದು ನುಸ್ಹಾ ಮಂಜಿಲ್ ನಹುವಾ ನಯೀಮ್. ನಂಬರ್ ಎನ್ನರ್ تينا أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن على العرش استوى له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى. الله لا إله إلا هو له الأسماء الحسنى. وهل أتاك حديث موسى إذ رأى نارا فقال لأهلهم كثوا إني آنست نارا لعلي آتيكم منها بقبس أو أجد على النار هدى. فلما أتاها نودي يا موسى إني أنا ربك فاخلع نعليك إنك بالواد المقدس طوى. صدق الله العظيم. ದೆನ್ ಕಿಯವಾಣಿ
ಬಲಾಗೆನ್ ಕಿಯಮ್ಗೆ ಗೊಫಿನ್ ವಿಹಿಫತುಗೆ ಬ್ಯಾಂಕ್ ಹಾಲಿಫ್ ಫಿಲ್ಲದು ಆಜಾದು ಆಮಿನತ್ ಅಜ್ಕಾ ಹುಸೇನ್ ಅಫೀಫ್ ನಂಬರ್ ಎಣ್ಣ ಫಹೆ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أتى أمر الله فلا تستعجلوه سبحانه وتعالى عما يشركون ينزل الملائكة بالروح من أمره على من يشاء من عباده أن أنذروا أنه لا إله إلا أنه لا إله إلا أنا فاتقون خلق السماوات والأرض بالحق تعالى عما يشركون خلق الإنسان من نطفة فإذا هو خصيم مبين والأنعام خلقها لكم فيها دفء ومنافع ومنها تأكلون ولكم فيها جمال حين تريحون وحين تسرحون صدق الله العظيم. ಬಲಾಗೆನ್ ಕಿಯಮ್ಗೆ ಗೊಫಿನ್ ವಿಹಿಫತುಗೆ ಬ್ಯಾಂಕ್ ದೆನ್ ಕಿಯವಾಣಿ ಹಾಲಿಫ್ ಮುರಾದು ಜಂಬುಮಾಗೆ ಶುಹಾ ಅಬ್ದುಲ್ ಗಯ್ಯೂಮ್
නම්බරෙන්නක් හතර أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وهذا كتاب أنزلناه مبارك مصدق الذي بين يديه ولتنذر أم القرى ومن حولها والذين يؤمنون بالآخرة يؤمنون به وهم على صلاتهم يحافظون ومن أظلم ممن افترى على الله كذبا أو قال أوحي إلي ولم يوح إليه شيء ومن قال سأنزل مثل ما أنزل الله ولو ترى إذ الظالمون في غمرات الموت والملائكة باسطوا أيديهم أخرجوا أنفسكم اليوم تجزون عذاب الهون بما كنتم تقولون على الله غير الحق وكنتم عن آياته تستكبرون صدق الله العظيم. ಬಲೆಯಾಗೆನ್ ಕಿಯಮ್ಗೆ ಗೋಫಿಂಗ್ ವಿಹಿಫತುಗೆ ಬೆನ್ ದೆನ್ ಕಿಯವಾಣಿ ಹಾಲಿಫ್ ಮಾರಂದು ನಿರೋಡು ಮರಿಯಂ ಶಾನಾ ಮುಹಮ್ಮದ್ ಹಮೀದ್ ನಂಬರೆನ್ನಕ್ ದೆ أعوذ بالله من الشيطان الرجيم
بسم الله الرحمن الرحيم ثم يتوب الله من بعد ذلك على من يشاء والله غفور رحيم يا أيها الذين آمنوا إنما المشركون نجس فلا يقربوا المسجد الحرام بعد عامهم هذا وإن خفتم عيلة فسوف يغنيكم الله من فضله إن شاء إن الله عليم حكيم قاتلوا الذين لا يؤمنون بالله ولا باليوم الآخر ولا يحرمون ما حرم الله ورسوله ولا يدينون دين الحق من الذين أوتوا الكتاب حتى يعطوا الجزية عن يد وهم صاغرون صدق الله العظيم. ದೆನ್ ಕಿಯವಾಣಿ ಬಲಾಗೆನ್ ಕಿಯಮ್ಗೆ ಗೋಫಿನ್ ಫಣರಫತುಗೆ ಬೆ ಹಾಲಿಫ್ ಹೋರಫುಶಿ ಫೆಂಫಿನಿಗೆ ಮುಹಮ್ಮದ್ ಅಯಾಶ್ ಅಲಿ ನಂಬರ್ ಎನ್ನಕ್ 3
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يعلمون ظاهرا من الحياة الدنيا وهم عن الآخرة هم غافلون. أولم يتفكروا في أنفسهم ما خلق الله السماوات والأرض وما بينهما إلا بالحق وما بينهما إلا بالحق وأجل مسمى وإن كثيرا من الناس بلقاء ربهم لكافرون. أولم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم كانوا أشد منهم قوة وأثاروا الأرض وعمروها أكثر مما عمروها وجاءتهم رسلهم بالبينات فما كان الله ليظلمهم ولكن كانوا أنفسهم يظلمون. صدق الله العظيم. ಬಲಾಗೆನ್ ಕಿಯಮ್ಗೆ ಗೋಫಿನ್ ಫಣರ ಫತುಗೆ ಬೆಹೆನ್ ದೆನ್ ಕಿಯವಾಣಿ ಹಾಲಿಫ್ ಕೆಲಾ ಮಿಸ್ರಾಬ್ ಫಾತಿಮತ್ ನಜಾ ನಂಬರ್ ಏನದು ಹತ್ತೆ أعوذ بالله من
بسم الله الرحمن الرحيم فأصبح في المدينة خائفا يترقب فإذا الذي استنصره بالأمس يستصرخه قال له موسى إنك لغوي مبين فلما أن أراد أن يبطش بالذي هو عدو لهما قال يا موسى أتريد أن تقتلني كما قتلت نفسا بالأمس إن تريد إلا أن تكون جبارا في الأرض وما تريد أن تكون من المصلحين وجاء رجل من أقصى المدينة يسعى قال يا موسى إن الملأ يأتمرون بك ليقتلون إن الملأ يأتمرون بك ليقتلوك فاخرج إني لك من الناصحين فخرج منها خائفا يترقب قال رب نجني من القوم الظالمين صدق الله العظيم. ಬಲಾಗೆನ್ ಕಿಯೊಮ್ಗೆ ಕೊಫಿನ್ ಫಣರಫತುಗೆ ಬೆನ್ ದೆನ್ ಕಿಯವಾಣಿ ಹಾಲಿಫ್ ಉತೀಮು ಮಲ ಫಾತಿಮತ್ ಐಲಿಶ್ ಅಬ್ದುಲ್ಲೋ ನಂಬರ್ ಎನ್ನ
نوع. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ذلكم بأنه إذا دعي الله وحده كفرتم وإن يشرك به تؤمنوا فالحكم لله العلي الكبير. هو الذي يريكم آياته وينزل لكم من السماء رزقا وما يتذكر إلا من ينيب وما يتذكر إلا من ينيب. فادعوا الله مخلصين له الدين ولو كره الكافرون. رفيع الدرجات ذو العرش يلغي رفيع الدرجات ذو العرش يلقي الروح من أمره على من يشاء من عباده لينذر يوم التلاق يوم هم بارزون لا يخفى على الله منهم شيء. لمن الملك اليوم لله الواحد القهار. صدق الله العظيم. ಬಲಾಗೆನ್ ಕಿಯಮ್ಗೆ ಗೊಫಿನ್ ಫಣರ ಫೊತುಗೆ ಬ್ಯಾಂದೆನ್ ಕಿಯವಾಣಿ ಹಾಲಿಫ್ ಇಹವಂದು ಗೋಲ್ಡ್ ಹೌಸ್ ಇನ್ಶಾ ಮುಹಮ್ಮದ್ ಸಮೀರ್. ನಂಬರ್ ಎಣ್ಣಗ ಏಕೆ ದೆಫರ್ ಏಕೆ أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم اقترب للناس حسابهم وهم في غفل معرضون ما يأتيهم من ذكر من ربهم محدث إلا استمعوه وهم يلعبون لاهية قلوبهم وأسروا النجوى الذين ظلموا هل هذا إلا بشر مثلكم أفتأتون السحر وأنتم تبصرون قال ربي يعلم القول في السماء والأرض وهو السميع العليم بل قالوا أضغاث أحلام بل افتراه بل هو شاعر فليأتنا بآية كما أرسل الأولون صدق الله العظيم. ಬಲಾಗೆನ್ ಕಿಯೊಮ್ಗೆ ಗೊಫಿ ಫಣರಫತುಗೆ ಬೆನ್ ದೆನ್ ಕಿಯವಾಣಿ ಹಾಲಿಫ್ ಬಾರಶ್ ನಫಾ ಮುಹಮ್ಮದ್ ನಾಯಿಶ್ ಹಸನ್ ನಂಬರ್ ಎನ್ನ දෙහයි أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال قرينه هذا ما لدي عتيد ألقيا في جهنم كل كفار عنيد مناع للخير معتد مريب الذي جعل مع الله إلها آخر فألقياه في العذاب الشديد قال قرينه ربنا ما
أطغيته ولكن كان في ضلال بعيد قال لا تختصموا لدي وقد قدمت إليكم بالوعيد ما يبدل القول لدي وما أنا بظلام للعبيد يوم نقول لجهنم هل امتلأت وتقول هل من مزيد وأزلفت الجنة للمتقين غير بعيد هذا ما توعدون لكل أواب حفيظ صدق الله العظيم. ಬಲಯಗೆನ್ ಕಿಯೊಮ್ಗೆ ಗೊಫಿ ಫಣರಫೊತುಗೆ ಬ್ಯಾ ದೆನ್ ಕಿಯವಾಣಿ ಹಾಲಿಫ್ ದಿದ್ದು ಹವೀರಿ ಫಿನಿ ಫಾತಿಮತ್ ಲುಜೈನ್ ಇಬ್ರಾಹಿಂ ನಂಬರ್ ಏನಾಗ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تنزيل الكتاب من الله العزيز الحكيم إنا أنزلنا إليك الكتاب بالحق فاعبد الله مخلصا له الدين ألا لله الدين الخالص والذين اتخذوا من دونه أولياء ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفى إن الله يحكم بينهم فيما هم فيه يختلفون
إن الله لا يهدي من هو كاذب كفار لو أراد الله أن يتخذ ولدا لاصطفى مما يخلق ما يشاء سبحانه هو الله الواحد القهار صدق الله العظيم. ಬಲೆಗೆನ್ ಕಿಯಮ್ಗೆ ಗೊಫಿ ಫಣರ ಫೊತುಗೆ ಬ್ಯಾಂದೆನ್ ಕಿಯವಾಣಿ ಹಾಲಿಫ್ ಫಿಲ್ಲದು ಅಮಾಜ್ ಆಯಿಷತ್ ಅಫಾ ಅಹ್ಮದ್ ನಂಬರ್ ಎನ್ನ ತೀನೆ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يهدي به الله من اتبع رضوانه سبل السلام ويخرجهم من الظلمات إلى النور بإذنه ويهديهم إلى صراط مستقيم. لقد كفر الذين قالوا إن الله هو المسيح ابن مريم قل فمن يملك من الله شيئا إن أراد أن يهلك المسيح ابن مريم وأمه ومن في الأرض جميعا ولله ملك السماوات والأرض وما بينهما يخلق ما يشاء والله على كل شيء قدير صدق الله العظيم. ಬಲೆಗೆನ್ ಕಿಯಮ್ಗೆ ಗೊಫಿ ಫಣರ ಫೊತುಗೆ ಬ್ಯಾಂದೆನ್ ಕಿಯವಾಣಿ ಹಾಲಿಫ್ ಮುರಾದು ಬಾಸಾ ಮಿಶಲ್ ಅಬ್ದುಲ್ ಕರೀಂ
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. طاسين. تلك آيات القرآن وكتاب مبين. هدى وبشرى للمؤمنين الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم بالآخرة هم يوقنون. إن الذين لا يؤمنون بالآخرة زينا لهم أعمالهم فهم يعمهون. أولئك الذين لهم سوء العذاب وهم في الآخرة هم الأخسرون. وإنك لتلقى القرآن من لدن حكيم عليم. إذ قال موسى لأهله إني آنست نارا سآتيكم منها بخبر أو آتيكم بشهاب قبس لعلكم تصطلون. صدق الله العظيم. ಬಲಾಗೆನ್ ಕಿಯೊಮ್ಗೆ ಗೊಫಿ ಫಣರ ಫೊತುಗೆ ಬ್ಯಾಂದೆನ್ ಕಿಯವಾಣಿ ಹಾಲಿಫ್ ಮಾರಂದು ಜುವಾರಿಮಾಗೆ ಫರುಹಾ ಹಸನ್. ನಂಬರ್ ಎಣ್ಣ 10. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بل عجبت ويسخرون وإذا ذكروا لا يذكرون وإذا رأوا آية
يستسخرون وقالوا إن هذا إلا سحر مبين أإذا متنا وكنا ترابا وعظاما أإنا لمبعوثون أوآباؤنا الأولون قل نعم وأنتم داخرون فإنما هي زجرة واحدة فإذا هم ينظرون وقالوا يا ويلنا هذا يوم الدين هذا يوم الفصل الذي كنتم به تكذبون احشروا الذين ظلموا وأزواجهم وما كانوا يعبدون من دون الله فاهدوهم إلى صراط الجحيم وقفوهم إنهم مسؤولون صدق الله العظيم. දැන් කියවානි බලාගෙන් කියොම්ගේ ගොෆින් ෆස්ෆතුගේ බෑන් හාලිෆ් තුරාකුණු වයිදටුමාගේ මලක් මුහම්මද් මුස්තෆා ನಂಬರ್ ಎಣ್ಣ 7 أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يريدون ليطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو كره الكافرون
هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. يا أيها الذين آمنوا هل أدلكم على تجارة تنجيكم من عذاب أليم. تؤمنون بالله ورسوله وتجاهدون في سبيل الله بأموالكم وأنفسكم ذلكم خير لكم إن كنتم تعلمون. يغفر لكم ذنوبكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار ومساكن طيبة في جنات عدن ذلك الفوز العظيم. وأخرى تحبونها نصر من الله وفتح قريب وبشر المؤمنين. صدق الله العظيم. ಬಲಾಯ್ ಕಿಯಮ್ಗೆ ಗೋಫಿನ್ ಫಸ್ಟ್ ಫೋಟೋಗೆ ಬ್ಯಾನ್ ದೆನ್ ಕಿಯವಾಣಿ ಹಾಲಿಫ್ ಹೋ ರಫುಶಿ ಫರೀದೀನೂರ್ ಫಾತಿಮತ್ ಆಲಾ ಅಜ್ಮೀರ್. ನಂಬರ್ ಏನು? أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الذي أنزل السكينة في قلوب المؤمنين ليزدادوا إيمانا مع إيمانهم
ولله جنود السماوات والأرض وكان الله عليما حكيما ليدخل المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ويكفر عنهم سيئاتهم وكان ذلك عند الله فوزا عظيما ويعذب المنافقين والمنافقات والمشركين والمشركات الظانين بالله ظن السوء عليهم دائرة السوء وغضب الله عليهم ولعنهم وعد لهم جهنم وساءت مصيرا صدق الله العظيم. Balagen kiyamge gofin fasfatuge ben den kiyawani Halif Kela Kagi Ara Adam Sharif. Number ennaga. Okay. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد بل عجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب أإذا متنا وكنا ترابا ذلك رجع بعيد قد علمنا ما تنقص الأرض منهم
وعندنا كتاب حفيظ بل كذبوا بالحق لما جاءهم فهم في أمر مريج أفلم ينظروا إلى السماء فوقهم كيف بنيناها وزيناها وما لها من فروج والأرض مددناها وألقينا فيها رواسي وأنبتنا فيها من كل زوج بهيج تبصرة وذكرى لكل عبد منيب صدق الله العظيم. Balagen kiyomge gofin fasfatuge ben den kiyawani Halif Utim Bairaha Maryam Anaya Habib. Number and hatare. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام
فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار صدق الله العظيم. Balagen kiyomge gofin fasfatuge ben den kiyawani Halif Ihavandu Violet Villa Aishat Resham Rashid number என்ன Tina أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ثم إنكم أيها الضالون المكذبون لآكلون من شجر من زقوم فمالئون منها البطون فشاربون عليه من الحميم فشاربون شرب الهيم هذا نزلهم يوم الدين نحن خلقناكم فلولا تصدقون أفرأيتم ما تمنون أأنتم تخلقونه أم نحن الخالقون نحن قدرنا بينكم الموت وما نحن بمسبوقين على أن نبدل أمثالكم وننشئكم فيما لا تعلمون ولقد علمتم النشأة الأولى فلولا تذكرون أفرأيتم ما تحرثون صدق الله العظيم.
ಬಲಾಗೆನ್ ಕಿಯಮ್ಗೆ ಗೊಫಿನ್ ಫಸ್ಫತುಗೆ ಬ್ಯಾನ್ ದೆನ್ ಕಿಯವಾಣಿ ಹಾಲಿಫ್ ಬಾರಶ್ ರೋಷಣೀಗೆ ಆಯಿಷತ್ ಫಿತ್ರಾ ಫಹುಮಿ ನಂಬರ್ ಎನ್ನಕ್ فه أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اعلموا أنما الحياة الدنيا لعب ولهو وزينة وتفاخر بينكم وتكاثر في الأموال والأولاد كمثل غيث أعجب الكفار نباته ثم يهيج فتراه مصفرا ثم يكون حطاما وفي الآخرة عذاب شديد ومغفرة من الله ورضوان وما الحياة الدنيا إلا متاع الغرور سابقوا إلى مغفرة من ربكم وجنة عرضها كعرض السماء والأرض أعدت للذين آمنوا بالله ورسوله ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم صدق الله العظيم
ಬಲಾಗೆನ್ ಕಿಯಮ್ಗೆ ಗೊಫಿ ಫಸ್ಫತುಗೆ ಬ್ಯಾಂದೆನ್ ಕಿಯವಾಣಿ ಹಾಲಿಫ್ ದಿದ್ದು ರೀಂದೂಮಾಗೆ ಫಾತಿಮತ್ ಹಲೀಶಾ ಹುಸೇನ್ ಫಯಾಜ್ ನಂಬರ್ ಎನ್ನ ده أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فتنادوا مصبحين أن اغدوا على حرثكم إن كنتم صارمين فانطلقوا وهم يتخافتون ألا يدخلنها اليوم عليكم مسكين وغدوا على حرد قادرين فلما رأوها قالوا إنا لضالون بل نحن محرومون قال أوسطهم ألم أقل لكم لولا تسبحون قالوا سبحان ربنا إنا كنا ظالمين فأقبل بعضهم على بعض يتلاومون قالوا يا ويلنا إنا كنا طاغين عسى ربنا أن يبدلنا خيرا منها إنا إلى ربنا راغبون كذلك العذاب ولعذاب الآخرة أكبر لو كانوا يعلمون إن للمتقين عند ربهم جنات النعيم صدق الله العظيم ಬಲಾಗೆನ್ ಕಿಯಮ್ಗೆ ಗೊಫಿನ್ ಫಸ್ಫತುಗೆ ಬ್ಯಾಂದೆನ್ ಕಿಯವಾಣಿ ಹಾಲಿಫ್ ಫಿಲ್ಲದು ರೈಮ್ಮಸ್ಗೆ ಮುಹಮ್ಮದ್ ಶಯಾಲ್ ಬಿನ್ ಅಹ್ಮದ್ ನಂಬರ್ ಎನ್ನಾಗ
أطرق. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ أخذ الله ميثاق النبيين لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه. قل أأقررتم وأخذتم على ذلكم إصري؟ قالوا أقررنا. قال فاشهدوا وأنا معكم من الشاهدين. فمن تولى بعد ذلك فأولئك هم الفاسقون. أفغير دين الله يبغون وله أسلم من في السماوات والأرض طوعا وكرها وإليه يرجعون. صدق الله العظيم. Balagen kiyomge gofik fasfatuge bayan den kiyawani Halif Muradu Reshan Yalvi bint Hussein Soli. Number enago. De. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين اشتروا الكفر بالإيمان لن يضروا الله شيئا ولهم عذاب أليم. ولا يحسبن الذين كفروا أنما
إنما نملي لهم خير لأنفسهم إنما نملي لهم ليزدادوا إثما ولهم عذاب مهين ما كان الله ليذر المؤمنين على ما أنتم عليه حتى يميز الخبيث من الطيب وما كان الله ليطلعكم على الغيب ولكن الله يجتبي من رسله من يشاء فآمنوا بالله ورسله وإن تؤمنوا وتتقوا فلكم أجر عظيم صدق الله العظيم. ದೆನ್ ಕಿಯವಾಣಿ ಬದಾಗೆನ್ ಕಿಯಮ್ಗೆ ಗೊಫಿನ್ ಫಸ್ಫತುಗೆ ಬೆ ಹಾಲಿಫ್ ವಶಫರ್ ಮರಿಯಾಸ್ ಫಾತಿಮತ್ ಜಲ್ಹಾ ನಂಬರ್ ಏನಾಗ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير إذا ألقوا فيها
بها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير صدق الله العظيم. Balagen kiyamge gofin fasfatuge ben den kiyawani Halif Marandu Madrid Aishat Sama Abdul Majid number என்ன أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا جاءك المنافقون قالوا نشهد إنك لرسول الله والله يعلم إنك لرسوله والله يشهد إن المنافقين
الظالمين لكاذبون اتخذوا أيمانهم جنة فصدوا عن سبيل الله إنهم ساء ما كانوا يعملون ذلك بأنهم آمنوا ثم كفروا فطبع على قلوبهم فهم لا يفقهون وإذا رأيتهم تعجبك أجسامهم وإن يقولوا تسمع لقولهم كأنهم خشب مسندة يحسبون كل صيحة عليهم هم العدو فاحذرهم قاتلهم الله أنى يؤفكون صدق الله العليم. ಮಿಹಾ ಹಿಸಾಬು ಮಿದಂ ಫಳಿಗೆ ಕಿಯವೊಂ ಕುಡ ವಗತು ಕೊಳಕ ಮೆದು ಕಂಡಾದಾಣ ದೆನ್ ಕಿಯವೊಂ ಫೆಶೇನೆ ನುವಗಡಿ ವಿಹೀಗ ತಿಲದೊಮ್ಮತೆ ಉತುರು ಬರಿ ಅತೊಳ ಕೌನ್ಸಿಲಾ ಉತಿಮ್ ಕೌನ್ಸಿಲ್ ಗೊಳಿಗೆನ್ ಕೊರಿಯಗೆಂದ ತಿಲ ಉತುರು ರಂತಾಜ್ ಗುರು ಆ ಮುಬಾರಾತುಗೆ ಮೇನ್ ಸ್ಪಾನ್ಸರ್ ಹಾಲಿಫ್ ಉತೀಮ್ ಫಿನಿರೋಳಿ ಅಲ್ ಮರ್ಹೂಮ್ ಉಮರ್ ಆದಮ್ ಕೋ ಸ್ಪಾನ್ಸರ್ ಮಾಲ್ಡೀವ್ ಸ್ಪೋರ್ಟ್ಸ್ ಲಿಮಿಟೆಡ್ ಫರಿ ಹಜ್ ಅಂಡ್ ಉಮ್ರಾ ಗ್ರೂಪ್ STO ಅಸೋಸಿಯೇಟ್ ಸ್ಪಾನ್ಸರ್ ಮಿನಿಸ್ಟ್ರಿ ಆಫ್ ಇಸ್ಲಾಮಿಕ್ ಅಫೇರ್ಸ್ ರೈಯತುಂಗೆ ಮಜಲಿಯುಗೆ ಬಾರಶ್ ದಾಯಿರಾಗ್ ಇಜ್ಜತ್ತಿರಿ ಮೆಂಬರ್ ಇಬ್ರಾಹಿಂ ಶುಜಾವ್ Digital partner Diragu, printing partner Ink Motives, partners Motive Guests, Timeless Builders, OLH Motives, Mafahi Motives, ULive, Personal Computers, Moldavian, Kavanigarang, Duas Online. ತಿಲದೊಮ್ಮತೆ ಉತುರು ಬರಿ ಅತೊಳ ಕೌನ್ಸಿಲಾ ಉತಿಮ್ ಕೌನ್ಸಿಲ್ ಗೊಳಿಗೆನ್ ಕೊರಿಯಗೆಂದ